جئي جهوليلال، منهنجو نالو جهلڪ مولچنداڻي آهي. هاڻ مان توهان کي سنڌي ڪوئز جا جواب ٻڌايان ٿي. رسم موجب شاديء کان اڳ پهرين مڱڻو ٿيندو آهي. ڪنهن مجبوريء سبب مان پروگرام تي وڃي نه سگهيس. سانت لاء ٻيو لفظ آهي ماٺ. من موهيندڙ تڏهن لڳندو آهي جڏهن ان تي هوندي آهي مرڪ. هڪ پالتو جانور آهي مينهن. سخت لفظ جو ضد آهي ملائم. سياري ۾ صبح جو وڻن جي پنن تي ماڪ جا ڦوڙا هوندا آهن. ماء جو ٻارن ۾ گهڻو موهه هوندو آهي. مون مس واري پين استعمال ڪئي آهي، ڇو جو بال پين مون کي ڪانه وڻندي آهي. مهاراشٽر جي گاديء جو هنڌ آهي ممبئي. ڌنيواد.